كەچۈرۈڭ ۋەتەنداش، يامغۇر يېغىۋاتىدۇ يەنە سىم-سىم. ئۆيگە كىرىپ كېتەي دېسەم، نەۋرىلىرىم ئۇخلاۋاتىدۇ، شۇڭا ئىلاجى بولمىدى، مۇشۇ يەردە سۆزلەپ تۈگىتىۋېتەي. ئەندىكى ماۋزۇ، پىرېزىدېنت ترامپ چېكىنىپ تۇرۇپ ھۇجۇم قىلماقچى بولدى. جۇڭگو ۋە ئامېرىكا يېڭى بىر مەيدان ئېلىشىشقا دۇچ كەلدى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 3-كۈنى دۇۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. 3-كۈنى پىرېزىدېنت ترامپ بىلەن شى جىنپىڭ تېلېفوندا سۆزلەشكەندىن كېيىنكى تەسىرات داۋاملىشىۋاتقان كۈنلەر ئىدى. بىرىنچى كۈنى سۆزلەشتى، ئۈچ كۈنگىچە بۇ تەسىرات داۋاملىشىۋاتقان كۈنلەر ئىدى. بۇ قېتىم دۆلەت رەھبەرلىرى دەرىجىلىكلەر تېلېفوندا سۆزلىشىش ئارقىلىق ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدا سودا ئۇرۇشى تۈپەيلى كەسكىنلىشىپ كەتكەن ئىقتىسادىي، سىياسىي مۇھىتنى بىر قەدەر يۇمشاتقاندەك بولدى. لېكىن ئامېرىكا سودا مىنىستىرلىكى مۇنداق كۆرسەتتى، ئامېرىكا يېڭىلا جاكارلىغان قىزىل رەقەم سودا ئۇرۇشى باشلانغاندىن كېيىنكى يېڭى يۈكسەكلىككە كۆتۈرۈلدى. سودا ئۇرۇشى رامكىسى ئىچىدە يەنە ئۆزگىرىش يۈز بېرىشى مۇمكىن. ئەمەلىيەتتە، 2018-يىلى 3-ئايدىن كېيىن سىياسەت ئۆزگىرىپ تۇرغان ئامېرىكىغا دۇچ كەلگەندە، جۇڭگو سودا مىنىستىرلىكى ۋەكىللىكىدىكى ئىقتىساد ساھەسىدىكىلەر مۇشۇنىڭدىن كېيىنلا ئەڭ ئاخىرقى تەييارلىقنى قىلىپ بولغانىدى. جۇڭگولۇقلار. يەنى ئامېرىكا قانداق تەدبىرلەرنى ئوتتۇرىغا ئېلىپ چىقمىسۇن، تامامەن مۇمكىن. بەلكى ئامېرىكا جۇڭگو سودا ئۇرۇشى توغرىسىدا ۋاقتىنچە توختاپ، يارىشىشنى ئىشقا ئاشۇرماقچى بولغانلىقى تەبىئىيكى مۇشۇ كاتېگورىيەنىڭ ئىچىدىكى ئىش بولۇپ قالغان ئىدى. بەرىبىر، جۇڭگو ئامېرىكا سودا ئۇرۇشى ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدىكى قۇرۇلما خاراكتېرلىك زىددىيەتلەرگە ئاساسەن ئوتتۇرىغا چىققان مەسىلىدۇر. ئامېرىكا جۇڭگو سودا ئۇرۇشى ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدىكى قۇرۇلما خاراكتېرلىك زىددىيەتلەرگە ئاساسەن ئوتتۇرىغا چىققان مەسىلىدۇر. سودا ئۇرۇشى ھەرگىز ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدىكى قىزىل رەقەمنى تۈگىتىش ئۈچۈنلا ئەمەس. سودا ئۇرۇشى پەقەت ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدىكى قىزىل رەقەمنى تۈگىتىش ئۈچۈنلا باشلانغان سودا ئۇرۇشى ئەمەس. بەلكى مۇنىڭدىن كېيىنكى ۋاقىت ئىچىدە جۇڭگونىڭ سانائەت تەرەققىياتىنى چەكلەش ئۈچۈن باشلانغان ئۇرۇشتۇر. قىزىل رەقەم ئۈچۈن باشلانغان سودا ئۇرۇشى ئەمەس، بەلكى جۇڭگونىڭ تەرەققىياتىنى چەكلەش ئۈچۈن باشلانغان سودا ئۇرۇشىدۇر. ئېسىڭىزدە بولسۇن. پىرېزىدېنت ترامپ ھەر بىر كىشىنىڭ مۇھىم نىشانى جۇڭگونىڭ يۇقىرى پەن تېخنىكا. پىرېزىدېنت ترامپ ھەرىكىتىنىڭ، كەچۈرۈڭلار، مۇھىم نىشانى جۇڭگونىڭ يۇقىرى پەن تېخنىكا سانائىتى بولىدىغان بولسا، ئامېرىكا ئاق ساراي سودا ئىقتىساد مەسلىھەتچىسى پېتېر ناۋارو قاتارلىق رەھبەرلەر ئامېرىكىنىڭ يېڭى بىر ئەۋلاد تېخنىكا خوجايىنلىق ئورنىنى ساقلاپ قالغىلى بولمايدىغانلىقى توغرىسىدىكى تىتىلداشلارنى ئېتىراپ قىلغان ئىدى. دېمەك، سودا ئۇرۇشىدا ھالقىپ چىقىۋاتىمىز. بىر ئەۋلاد، پېتېر ناۋارو قاتارلىق بىر ئەۋلاد كىشىلەر ھازىر پەن تېخنىكا ساھەسىدە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئورنىنى ساقلاپ قېلىش كېرەكلىكىنى تونۇپ يەتكەن ئىدى دەيدۇ. خىتاينىڭ پەن تېخنىكىسى شۇنچىلىك تەرەققىي قىلارمۇ؟ مەنغۇ ئىشەنمەيمەن بۇنداق گەپ. بۇ دېمەك، خىتاينىڭ پەن تېخنىكىسى شۇنداق تەرەققىي قىلىدۇ دېگەن گەپكە مەن ئىشەنمەيمەن، مانا ۋەتەنداش. بۇ دېمەك، پىرېزىدېنت ترامپنىڭ مۇھىم نۇقتىسى قانداقتۇر جۇڭگو بىلەن نېمە كېلىشىم ئىمزالاش ئەمەس. ئەڭ مۇھىمى جۇڭگونىڭ باش كۆتۈرۈشىنى ئۈزۈل-كېسىل چەكلەشتىن ئىبارەت. قانداقتۇر جۇڭگو بىلەن بىر كېلىشىم ئىمزالاش ئەمەس پىرېزىدېنت ترامپنىڭ نىشانى، بەلكى جۇڭگونىڭ باش كۆتۈرۈشىنى ئۈزۈل-كېسىل چەكلەشتىن دېرەك بېرىدىغان بىر ھالەت. ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدىكى قۇرۇلما خاراكتېرلىك زىددىيەت ئالدىدا ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسى سودا ئۇرۇشىنىڭ باشلىنىشى مۇقەررەرلىك ئىچىدىكى تاسادىپلىق ئىدى. شۇنىڭ ئۈچۈن سودا ئۇرۇشى لايىھەسى گەرچە پىرېزىدېنت ترامپ ۋە پىرېزىدېنت ترامپنىڭ ئەتراپىدىكى ئەمەلدارلار تەرىپىدىن ئوتتۇرىغا قويۇلسىمۇ، بۇ يەنە ئوخشاشلا ئامېرىكىدا ئىككى پارتىيەنىڭ ئورتاق تونۇشى ئىدى. دېمەك، بۇ قېتىمقى سودا ئۇرۇشى ئامېرىكىدا ئىككى پارتىيەنىڭ ئورتاق تونۇشى ئىدى. مۇشۇ جۈملىنى بىز تالاي قېتىم سۆزلىدۇق جۇمۇ لېكسىيەدە. پەقەت پىرېزىدېنت ترامپنىڭ تاكتىكىسى ئارقىلىق ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدىكى سۈركىلىشنى تېخىمۇ كەسكىنلەشتۈرۈۋەتتى. ئامېرىكا جۇڭگو ئوڭايلا سۈركىلىشتە خەتەرلىك باسقۇچقا كىرىپ قالغانلىقىنى نەزەرگە ئالساق، بۇ دېمەك، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىدىكى قايتىلىنىش، تەكرارلىنىش پىرېزىدېنت ترامپنىڭ ئىرادىسىگە باغلىق ئىكەنلىكىدىن دېرەك بېرىدۇ. ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنىڭ ھازىرقى ھالىتى چوڭ ئۆزگىرىش يۈز بەرمەيدۇ. ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدىكى رىقابەتتە غەلىبە قىلىش، مەغلۇپ بولۇش تېخى ئايرىلمىغان ئىكەن. ئىككى تەرەپنىڭ ئىچىدە ھەر ئىككى تەرەپ يەر شارىدا قانداق رول ئويناش مەسىلىسىگە تېخى ماسلىشىپ بولالمىغان ئىكەن. بۇ بىر مەيدان ئېلىشىش تېخىمۇ ئۇزۇن داۋاملىشىدۇ. ئامېرىكا، ياپونىيە، كانادا ياپون دېڭىزى ئەتراپىدا تارىختا مىسلى كۆرۈلمىگەن ھەربىي مانېۋىر ئۆتكۈزدى. يەنە بىر خەۋەر. 11-ئاينىڭ 3-كۈنى ئامېرىكا ئاۋازى ئۈچ دۆلەتتىن 57 مىڭ نەپەر ھەربىي قىسىم قاتناشتى، دېدى. بۇ ھەربىي مانېۋىردا ياپونىيە قوغدىنىش قىسىملىرى ئىككى تەرەپكە تېز ئورۇنلاشتۇرۇش برىگادىسى، يەنى قۇرۇقلۇق سۇدا تېز ئورۇنلاشتۇرۇش برىگادىسى، تىنچ ئوكياندىكى گۇئام ئارىلى ۋە تيەننىڭ ئارىلىدا قۇرۇقلۇققا چىقىدۇ. ھەم سۇدا مانېۋىر، ھەم قۇرۇقلۇقتا مانېۋىر قىلىدۇ. ياپونىيە بۇ قېتىمقى ھەربىي مانېۋىرغا 47 مىڭ نەپەر ھەربىي قىسىم قاتناشتۇردى. ئامېرىكا چاۋشيەن مۇناسىۋىتى ياخشىلانغان. جۇڭگو ياپونىيە مۇناسىۋىتىدە ئاكتىپ ئالامەتلەر ئوتتۇرىغا چىقىۋاتقان مۇشۇنداق بىر پەيتتە، جۇڭگونىڭ ھەربىي كېڭەيمىچىلىكى، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنىڭ ئۈزلۈكسىز يامانلىشىشى بۇ رايونغا ۋەزىيەتتە يوشۇرۇن ئاپەتنى كۆپەيتىۋەتتى. دەل شۇنداق پەيتتە ھازىر ئامېرىكا، ياپونىيە، كانادا ئۈچ دۆلەت ياپون دېڭىزى ئەتراپىدا ھەربىي مانېۋىر.